دروت و درابات و سلام رژن ءِ سرچمگ ءِ مڑاداریں بیل و باسکاں و راجی دیوان ءِ مڑاداریں برات و گہاراں۔ من عبدالواحد وداریگ شمئے ہزمت ءَ ساڑی آں و منی دیم پہ دیم ءَ نندوکیں واجہ برجان بلوچ۔ بنگیج گوں اللہ پاکیں نام ءَ کہ مزن مہربان و پہل کنوک انت۔ دروت و درہبات و سلام منی سرجمیں بلوچ راج کہ دگنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ جہمنند ات، وش و وشدل و وشنود بات ئے۔ واجہ، ما گندگا ایں کہ شمارا تپا گپتا و کلگ و پشانکا کہ اے موسمی نادراہیاں، بلے چونکہ مارا دیر ایں، مردم گوشاں کہ شما گپ و ہبر نہ کنے دیوان ءِ تہا۔ نی مرچی ہمشیں دلا حبے کتا کہ مردمانی گوما گپ و ہبر کنے۔ نی ما بنگپ ما گوشاں کہ استاد عابد آسکانی گوشی، بلوچ، بلوچی و بلوچستان۔ نی شما مارا اے اشانی بزانت ءَ، اشانی بابت ءَ مارا چیزے سرکچ بدے۔ وشدل باتے و درستاں چہ جوانتر و اش ات کہ اے بنگپ ءِ سرا شاہ زانتیں استاد عابد آسکانی وتی جند ءَ گپ بکتیں۔ بلے ما ہرچی کہ منی ہیال و لیکہ ایں، ہمائی ءِ گوشگ ءِ جہد ءَ کناں۔ اے سئے بنگپ جتا جتائیں۔ اولی بلوچ۔ بلوچ بزاں کہ ما و شما، مئے سرجمیں راج نا۔ نی ما شما درو بلوچ ایں۔ او ما بشی بلوچ کہ گڑا قولے کن وتی قول ءَ نوا نا۔ نی بلوچ اگاں تپاک بہ بی گڑا پہ مرادانی منزلی ءَ سر بیت کن۔ بلوچ وتی برات ءِ کمک ءَ بکن۔ بلوچ ہما کہ وتی ہمساہگ ءِ ہیال ءَ بداری۔ نہ اے بلوچ، بلوچ ءِ اے درو بلوچ ءِ سپتاں۔ سپتاں۔ او بچا پیسرا ہما زمانگاں گوشتگے، دگہ راجاں گوشتہ بلوچ ءِ مانا چی ایں دگہ راجاں۔ اچھا، یک راجے گوشی کہ، کئے گوشی آ؟ ابوالقاسم فردوسی کہ بلوچ ءِ بزانت و مانا کروس ءِ تاج ایں۔ او دگہ یک انگریزے ءَ وتی کتابے لکھتا، بلوچ ءِ بزانت برز ہبر کنوکیں۔ او دگہ سنسکرت ہندوستان ءِ زانتکاری ءَ گوشتا، بل و اوچ۔ دو لبزاں، بل یکے اوچ اوشی، بزاں شرین و ڈڈیں، طاقتوریں۔ نی ہر آ ڈنی مردماں اے بزانت داتگاں۔ نی، و پدا بلوچ ما وت گوشیں چہ بے ءَ بہادر، چہ لاما چہ، ہاں؟ چہ بے ءَ بہادر، چہ لاما چہ، پیسرا بیتا بالاچ نا؟ بالاچ ءَ چہ رند نی بلوچ درت کن۔ چہ لاما چہ نی لج و حیا والا۔ لج و حیا، غیرت دار۔ او چہ وایا چہ بزاں وپادار۔ وپاداری سرشت ءِ توکا، یہ ابرم ءِ توکا مان ایں۔ او چیا چہ چالاک، ہبرزانت، دیوان بر۔ نہ؟ اے چیز ما اگاں نی چو بکنیں، بلوچ۔ او گڑا ما اے گوشت کنیں کہ ما بلوچ ایں۔ ما بلوچ ایں، ما بلوچ ایں، ما بلوچ، ما بلوچستان ءِ نوکیں ماہ و روچ۔ جی واجہ، ما انی گپ جنگا اتیں کہ بلوچ ءِ بابت ءَ شما مارا سرکچ دئیگا ات۔ نی بلوچی بزاں زبان ءِ بابت ءَ مارا چیزے سرکچ بدے۔ بلوچی، بلوچ و بلوچی و بلوچستان ءِ ما گپا ایں۔ گڑا بلوچی بس زبان نہ ایں۔ بلوچی تئی زبان اوں۔ بلوچی تئی دود ربیدگے اوں۔ نہ؟ نی دود ربیدگ باز بلاہیں چیزے۔ نی مئے دود ربیدگ ءَ مارا کہ بلوچ کتا، یکے زبان ءَ و دود ربیدگ ءَ نا۔ نی مئے دود ربیدگ ءِ بہر چے چی آں؟ بلوچی ءِ بہر آں نا۔ نی بلوچی ءِ بہر آئی توکا مڑاہداری کئے، آئی توکا میار جلی کئے، تاوان کشی کئے، آئی توکا تئی، مطلب گد و پچ و پوشاک کئے، تئی وردن کئے، تئی زند گوازینگ ءِ کار دگہ ما دہکان کاری ءِ سجیں چیز، اے ہر چیز گڑا واجہ انی مئے بلوچی دود و ربیدگ ءِ تہا اے درستیں چیز ہستاں؟ ہو، دود ربیدگ ءِ توکا ہستاں، بلے دود ربیدگ نزور ترتگاں۔ دود ربیدگ نزور ترینگ بیتگاں۔ نہ، پرچہ ما دود ربیدگیں، ما یک گپ پدا کناں نا۔ ہاں۔ بچا، ما بلوچ ہما راجیں، من نزاناں دنیا ءِ تہا دگہ راجے انچیں ہا یا نے، بلکیں دگہ لہتے سرپدیں براتے اے بابت ءَ مارا سرکچ بداں۔ ہاں۔ بلے یک راجے کہ نام بلوچیں، آئی ءِ زبان سئے چار۔ ہاں۔ مثلاً ما بلوچ آں، ما بلوچی گپ جناں نا۔ ہاں۔ ما بلوچ آں، ما جدگالی گپ ہوں جناں۔ ما بلوچی آں، ما براہوئی گپ ہوں جناں۔ ہاں۔ نی ما درو بلوچ ایں۔ ہاں۔ ادا جا کہ دود و ربیدگے بزاں ہمے بلوچی ایں۔ ہاں۔ ہمے دود و ربیدگے بہر ایں۔ ہاں۔ دود و ربیدگے مارا کہ بلوچ کنگے۔ ہاں۔ نی اے گپ ما ہم ما شموشکار مہ بئیں۔ ہاں۔ کہ مئے بلوچی زبان یکے نہ ایں۔ ہاں۔ مارا گپ جنگ واسطہ ہمے دود و ربیدگ مارا یک کن۔ اے دود و ربیدگ مارا یک کن، بلوچ کن۔ ہاں۔ اے آ درو ہمچکیں بلوچاں انچیں مڑاہداریں، انچیں کہ ما بلوچی زبان گپ جنوکیں، ہمے دابیں مڑاہدار و وژنام و نامداریں مردماں مئے جدگالی زبان گپ جنوک، مئے براہوئی زبان گپ جنوک۔ ہاں۔ یعنی ہمے دابیں و ہمچکیں بلوچاں۔ ہاں۔ نی واجہ بلوچستان، بلوچ، بلوچی و بلوچستان۔ ہاں۔ بلوچستان یک شاہگانیں، یک سرڈگار۔ مزنیں سرڈگارے۔ نی ایشی ءِ بابت ءَ شما چے گوشے؟ اے راج دل ءِ ارمان بلوچستان ءَ من۔ ہاں۔ منی ارزشت ءَ بزان بلوچستان ءَ من نہ۔ ہاں۔ نی بلوچستان ءِ ہاک گوشگیں۔ ہاں۔ بچا بلوچستان نی چچکیں مزنیں سرڈگارے۔ ہاں۔ ایشی تیاب ءَ بچا نا۔ ہاں۔ بندر عباس ءَ بگر داں کراچی برو۔ ہاں۔ تیاب ءِ بلوچستان ءِ۔ ہاں۔ نا، ایشی سرڈگار ءَ بگر داں کرمان و البرز ءَ داں برو ڈیرہ غازی خان ءَ داں نیمروز و ہلمند بدار ءَ۔ ہاں۔ اے درو بلوچ ءِ سرڈگاریں۔ ہاں۔ نا، گوشی، صحرا ءِ دشت لوت ءَ بگر این آنے، دشت لوت ءَ چہ آدیم فارس ءِ، ہاں۔ دریائے سندھ ءَ آدیم ہندوستان ءِ، میانجی ءَ کہ ہرچی ہا بلوچستان ءِ۔ ہاں۔ نی اے بلوچستان یک بلاہیں بلوچستانے۔ بلاہیں، بلاہیں۔ او ایشی توکا انچیں مزنیں راجے، انچیں مزنیں سرڈگارے، انچیں مزنیں زبانے و دود ربیدگانی واہندے۔ ہاں۔ کہ ادا وت یک بلاہیں جہانے، بلاہیں۔ ہاں۔ نی ایشی ءَ پٹ پول کنگ، ایشی ءَ سرپد بیگ، ایشی واسطہ المی ایں۔ ہاں۔ چو نہ ایں، انی باز مردم بلوچستان توکا ایں، ما شما درو وتی ہیال ءَ، ہاں۔ بلے ما پگری لحاظ ءَ باز مردم بلوچستان ءَ بلوچ نہ ایں، بلوچی ہیال نہ کنیں، بلوچستان چہ ڈن ایں۔ بلوچی پگر و سسا چہ ڈن۔ ڈن۔ ہو، پرچے آیاں بلوچستان ءِ بلوچ ءِ حساب ءَ نہ ونتگ، ہو۔ بلوچی در نہ برتگ، و بلوچستان ءِ و ہما بن روتگ ءَ سرپد نیاں۔ ہو۔ ہما ریشگ و روتگ ءَ سرپد نیاں۔ ہو۔ نی آہاں ہرچی کہ ونتگ و در برتہ، آ درآمدیں بیگانگانی، بزاں تب، آیانی نقطہ نظر، ہاں۔ آیانی مجگان توکا مان ریچگ بیتگاں۔ ہاں۔ آیاں کہ در برتگ و ہما سرٹیفکیٹ و سند گپتگاں، ہاں۔ نی آ ہما انت تحت پادگ بستگیناں۔ ہاں۔ نی آ مارا ہما دیدگاں گوں چاراں کہ ہماہانی تبے۔ ہاں۔ نی آیانی حالا ما کرا ردی و نزوری سک باز۔ آیانی تب چی ایں؟ بچا آ ہر راجیا وترا تب ہا نا؟ ہاں۔ وترا دود ربیدگ ہا۔ ہاں۔ نی آ یک دگرے تب و نقطہ نظر کہ مجگاں اے مان رتکا آئیے۔ نی آ منا منی تب و منی نقطہ نظر کہ ندیتگی۔ ہاں۔ سرپد نے منا۔ ہاں۔ منا سرپد نے، منی زبان ءِ توار ءَ سرپد نے۔ ہاں۔ انی چچو مردماں بلوچن توکا انی نامدار پروفیسر یک کہ بلوچی نبشتہ کنگ نزان۔ ہاں۔ تو بیاری بگو دو بند بلوچی من یک بندے نبشتہ بکن بدے۔ ہاں۔ مسیں۔ ہاں۔ بلے بروتاں تہا بداں گردن وتی ٹنگرے تک کہ ما بلائیں نبشتہ کاری ہاں۔ ہاں۔ اڑے تو بلوچی سیاہگ ءَ نبیسگ ءَ نزانے۔ آ، اے ہبرا راست گوشی کہ پرچے کہ آ مزنیں نبشتہ کارے کہ آئی ءَ ہما زبان ءَ ونتا، پروفیسرے جوڑ بیتا، ڈاکٹرے جوڑ بیتا، ہما وکیلے، ہما درآمدانی نا۔ ججے۔ نی ہما درآمدانی حساب ءَ یا ونتا۔ ہمانی تبی، ہمانی نقطہ نظری ما وتی آئی سسا ءِ تہا مان رتکا۔ ہاں۔ نی ہما دیدگاں گوں من چاری گڑا منی ہر چیز نزوریں۔ ما ہراباں، من چیز دوست نہ باں، منی زبان دوست نہ بی، منی دود گڑا ربیدگ ترا مان نیاری نا؟ گڑا من مان نیاری نا، من ارزشت نہ داں۔ ہاں۔ بلے ما دزبندی کناں ہمے مردماں، ہمے نوک پاہنداں گوں، انگیں دور ء، اے نوکیں ٹیکنالوجی ء دور ء، سوشل میڈیا ء گا کہ بلوچ واسطہ بلائیں نعمتے ء چہ کمتر نہیں۔ بلوچ دستا کپتا، سرپدی بزیرے، بزانے وتی حیرواہ و بدواہ پجہ بیارے و پجہ آرتگاں۔ مردماں وتی حیرواہ و بدواہ پجہ آرتگاں۔ زاننت نی دنیا مردم ریپینگ نہ باں، ردیگ نہ باں۔ بلوچ و بلوچی و بلوچستان دیم پہ وتی مرادانی منزلا گام جنان انت۔ واجہ برجان، امان عزیزی جان ء یک جستے کت، شما گوش داشت کہ زبانانی و سرائیکی زبان بابت ء گوشگایا، اے بابت ء شما چی گوشے؟ ہاں، آ گوشے کہ بلوچی و براہوئی و جدگالی و بلوچانی زبان ء۔ بلے سرائیکی ہوں ہمے لڑا ہواریں۔ اچھا، ہنی ما چاریں، سرائیکی زبان ء گپ جنوک سک باز آں۔ و بلوچستان ء تہا ہم ہستاں باز۔ بلوچستان ء تہا ہم ہستاں و کر و کشاں ہوں سک باز آں، پنجاب ء نیمگا نا۔ نی آہاں ما اگاں بگوشیں کہ بلوچ نہ، اے و بلوچ ء پادا ء بلائیں تپرے جنگ بی نا۔ ما انی درستاں گوشیں بلوچ۔ ما درست، پرچہ آ بلوچ آں، زبان چہ دستا شتا نا۔ نی اے و بلوچانی وتی زبان ء، اے کہ ما نام گپتاں۔ نی انی آ ہوں بلوچانی زبان ء۔ ما بگوشیں سرائیکی ء، ما بلوچی زبان ما گوشیں، ما مزنیں تاوانی ء کپیں۔ نہ، انی ما پدا کم و نہ سرائیکی۔ نہ، نہ۔ پدا یکیں سرزمین ء، یک سرزمینی ء سر ء نندوکیں راجے کہ دو، سئے، چار زبان ء گپ جنت، بلے آئی ء یک کنوک دود ربیدگ انت۔ آ ہمے یکیں سرزمین ء نندوکانی زبان بلی دواں، سیاں، چاراں۔ بلے آیانی دود ربیدگ یکے۔ زبان ء یا ما آیاں گالوار بگوشیں؟ نہ، نہ، زبان ء۔ آوا دیرا زبان ء؟ زبان ء، آوا، آ زبان ء۔ نی ما ہما سجیں زبان ء نی یک دود ربیدگے بلے، یک سرزمینی ء نندوکاں نا، یکیں سرزمین ء کہ نشتگاں، یکیں دود ربیدگ ء یک راجے کتگاں۔ بلے سرائیکی گوں تئی ہمے دود ربیدگ ء منی ہیال ء ہور نہ انت۔ نہ، نہ، گون ایں، گون ایں۔ سرائیکی ء تہا باز جاگہ ما اشکتا آیانی لوگاں ہم بلوچی پچ و پوشاک و چیز و بلوچی مہمانداری و بلوچی مڑاہداری ہست ایں۔ اے چیز ہست آیانی تہا۔ منتوار واجہ۔ سلامت و وژنام بات ئے۔